سعودی میں تو مولوی نے کہنا ہے سبحان اللہ واہ کیا مولوی تو دیکھے کھیلا تو کوئی نہ ہے سبحان اللہ چپ دیو چپ دیو سبحان اللہ بدو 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 نبی جا آش کہو ماں نے دل میں جو تے ہن دفعے کہ کا بھی پیسہ نہ اٹھنا ہے پنجے گیندے مکڑا بس ننگر بھی تھیو جلسو بھی تھیو تدے سنگ نہ ہوندا اے جے دبا پیا اے نہ کھارے جے اللہ ہن لاؤ کر دیوال کرا میں لو مزو اے کھارے جے دا کہ اے جس تائی نہ تھیو سے بھائی سی بھائی سبحان اللہ ہرے بدو نبی جا اش کہو او ڈے کی لاؤ دبا کریا تو مسجد مینار دے ہتے تب کے رکھو میں او او جلسو تھیو شکر کے جو پٹ اللہ یا شاگرد کے جو طالب مدرسہ وہ لاہن جو تو مون جے دل میں خیال پیتا تو مدد میں سب پیسہ دینا سمت ای لاؤڈ بھی بھنی نے جب پیسہ بھی بھرنا پڑا ماں بھی یہ ڈاکڑ دے چڑے اس تو میں چے اس طالب سے ماں لاہو تو جا ماں ہی جو موٹ سن ٹکر میں تو ڈاکڑ تو کرائے اڑو پیر میں دھپن کو جو موئی جو پیر سچے دوست نے کلے دے تو رکھی پتر نے مو کرے جو دست کی بادشاہ پیر یاری بھی اسا کے دھک بھی اسا کے سبحان اللہ انتے جو تے سور ختم تو ٹھیک ہے نہ تو وائے تو ابھی یاری نکم چپ دیو سبحان اللہ ماں جی چوندو اس مکھے رب جو قسم اد سور بھی چھڈے ویو تو سوج بھی نہیں دستگیر بادشاہ پیر پیرن جو پیر لاڑ کاڑے اچے تو تجروارے ویندو پیر جڑو کہجو پیر نا کھوڑ بکر دستگیر نا مجھ پیر جڑو کہجو پیر نا کھوڑ بکر دستگیر نا مجھ پیر جڑو کہجو پیر نا اجی سازی میں اچے کڑا جو تھڑی رگو سڈڑو کر سے ست قدم کھڑی ہے تیری ذات امر بھی ناہ جنی پیتو وضو بنا جے کھیر نہ مجھ پیر جڑو ہو کہ جو پیر نہ کر کھوڑ دستگیر نوا اسا ہن جا آیو سو ارے کلندر تھا جھکن تم کلندر تھا جھکن تم اسا چاہو فقیر نہ مجھ پیر جڑو کہجو پیر نہ در کھوڑ مگر دستگیر نہ حضرت عبدالقادر جیلانی صاحب پیارا ناڈا چو سبحان اللہ پر مرجا مرشد کریم کمبر وارا سائیں فرمائیں ان غریب گلاس پانی جو کھڑ ان میں مٹھائی یا کھنڈلی چمٹی وچ مٹھائی دے کوڑ تو تان ہوئی جان ہوئی ہن با ہن با ہن با یا ماں کی چمچو وجے تے چپ تھیو تو ودا مولوی شیشو گرے ایدے تو جو فرما مٹھو کرے مجھا مرشد فرمائنا تا میلاد دے نیت میں آشکن کے پیاد بھئی جہان اٹھائی وجنی ڈاڈیا تا سبحان اللہ چاو یو سید بھی ودے شانوارو تھی ہتھ متے کری سبحان اللہ چاو کھلی کھلی چاو سبحان اللہ مولوی محمد نواز سولنگیا ابا سائیں مرید نہ سنیا نبی جا عاشقو نبی جے محبت رکھن وارو مدینے جے تاجدار صلی اللہ تعالی سب پیار کرن وارو اے کیا لگو نبی جے محبت رکھن وارو لاڑ کانے میں جنازو نماز پہ پڑھائے ان جو پٹ پہ روئے پچھے نہیں ننڈو چھو تھو روئے تو سے ان میت جو پٹ نا جے کو مری ہوا مولوی صاحب جو لاڑی شفقت کئی ماز تے بو قبلہ روا کے جے کرے تھو دبا بابو بھی ویو پر مجھے چاچن مجھے چورنو تو کیڑو چاچن کے چمیا ہلو مرشد کے وٹھی جا قبر وارے سائیں جو مرید ان کے وٹھی جا چاچا موسی دہلا چيو مان جي سائیں نہ چے تو مجھے بابے جو جنازو قبر شریف وکھڑائے ہلو اودے پڑھایا موسی دہلا جي پار ۾ شوقت گئي ما سمجھايو مال جنازو شروع ڪم اللہ اکبر ٿيو پوءِ تي جذبو اچي اللہ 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 جو آواز آيو چي تو جنازو نماز پوري ٿي دعا گھري هليا سي پڇو سي اچھا اچھا روئی بیا جن رب جو قسم اج جنازو شروع کیو اسا اکھن سارے تو دا کمبر وارا سائیں جنازے میں اچے بیٹھا سبحان
مولاد شک و تھئی رجل الذي يمشي بهذه حديث پر نبی جي پیار کروارو سيدي مر جنازو کھڑی ابو بکر مکو آیا سے مقام دے اندر جو لاتو سے جنازو لایو جنازے میں ہتھ وجی قبر وارو صاحب جے تے قبر خبردار تے جے اسا جو مرید تھی سبحان اللہ تے چوندو آ تے جو مرشد سنو بخاریا تے جی بدل بیڑی رب تاریا جو مرشد سنو بخاریا سبحان اللہ سنی صورت جنجی کیڑی گال قیام ہتے تہجی ان سید میں پک تجھے مجھے حب دار ملائی تھی بہاریا جنج مرشد سنو بہاریا تجھے مدل بیڑی رب تاری جے چرو جٹھو سے علی جی نماز تو پڑھو شاید نبی فقیر غلام قادر رحمت اللہ علیہ گال کر تو سائیں درگاہ شریف اسٹیٹ سے کیڑی پرانا فقیر ان کے سنانی دا ہانے وصال کرے وچارو وہ چوندو تو سائیں سائیں بادشاہ اگر گاڑی تے چڑھیا پتہ تے سائیں دے جیپ تے چڑھدا کہ چڑھیا بیونے دے شہر دے وچی گھٹی ہو گزر گیا سے ڈرائیور کی خبر کون پئی اللہ گاڑی جے تا چھوکری چھ پئی چھوکری جو گاڑی جے تا جے وئی قبر کان پئی ڈرائیور شیشے بن تو مانو گوٹھ جا بھجتا تھا ساری کی تو قبلا مانو بھج نظر پر میں گاڑی جل گاڑی جو جھلیو سائیں لہی گیا اے مانو پیا جل سائیں قبلا تو جے ڈرائیور ظلم کیو اساں چھوکری مارے آیو وا سائیں فرمایا کاتھے آ اے ہائے فقیر غلام قادر رحمت اللہ علیہ انیا ہکڑو فقیر زندہ لاڑکانے میں دکان دس وہ بہی پیا چون تے سائیں موٹی جو سائیں کمر والا آیا باقی چھوکری پھٹی میں پئی ہے رت پیو بہز پیو سا کونے سائیں جن مت ہتھ رکھے فرمایا تو کم بسم اللہ ہتھ کوڑی فرمایا دی اٹھ تو کے اما پئی سدے ہائے ہائے دادا گلا ہے دادا سبحان اللہ یہ اللہ ہمارا جو شان ہاں اللہ وارا جو شان ہے عبد القادر جیلانی کھوڑ زندہ ہے کھوڑ کھوڑ اللہ وارا اشارہ کر ارے مولا زندہ کر سولا ہے دلیوں زندہ کر نکل دلیوں کمبر وارے سے جہان زندہ کر جے جو مرشد سنو بخاریا تے جی بدل بیڑی رب تاری جے چرو ڈٹھو سے قسم خدا جو سے مرکن مرکن گیا سائیں جا فقیر وچارا غریب مسکین ستائے مرکن آو اللہ کدی سائیں جے فقیر دے چہرے میں نہ ہو کچھ نہ ستائے اچھا کم جی بھی یار بھی یار لگا لائی ستائے خوش باش بلی بھوکا دے ہو جاؤں تو بھیڑو تو بھیڑو جو سے مرکن پیا تاکہ کنڈ میں کاکا کرکن پیا جائے فضیلت کون دھاریاں جنجو مرشد سنو بخاریاں تے جی کدل بیڑی رب تاریاں کدو کدو اج شائے اربا اربا اربا
अरबाई अरबाई सुभाणी सुभाणी हमीस आज ते गलायो हमीस बे जाड़े ही जाड़े जाड़े नहीं जाड़े ही जाड़े छंछर चौथे आचर जे दरगाह ते न था जो ता आचर पने आकर मुजा मुर्शिद दा दर दीदार कयो सुभान अल्लाह इंदो इंशाल्लाह सब सो इंशाल्लाह हे हे पतो ए विचो रे ए विचो रे अदा मौली साहब मुझे दुआ घुरण की केड़ी जरूरत है उनके कंबल वाले सही टिकट दे उताई मोकले छियो होई हो जी भंगा मुजा मालिक साईं महबूब जे वास्ते दिलवर नबी जे वास्ते थी मुजा मौला महबूब जो वास्ते थी अस जो दुआओं कबूल फरमा अल्लाहुम अगफिली वल वालिदैय वल उस्तादी व मुस्तदी वल हाजमात जमील मोमिनीन वल मोमिनात वल मुस्लिमीन व मुस्लिमात अल्लाह या मुहम्मद या मुहम्मद साईं करम थी सलाम जो सलाम मिसरो आज़ान थी।